عموما مستوى اكثر من رائع. هذه الكره المرتدة المنظمة، هذا هو الهدف الاول، اربع تمريرات وهدف. وهذا تحدثنا عنه كابتن يوسف قبل المباراة. الكرات المرتدة، اربع تمريرات، شوف control و pass، control و pass، شوف الكره اربع لمسات. وهنا شوف الهدف الثاني، فارق السرعة بين فهد المولد. واحدة اي يعني لمسه لمسه. الهدف الاول لمستين من لمسه واحده، لاخر لمسه. وهنا فارق السرعة بين نايف القاضي ومولد. هنا اي هنا الان نرجع نقول ايضا شوف الهداف يظل هداف. ناصر الشمراني. ناصر الشمراني، يعني الهداف يظل هداف. اليوم شاهدنا ايضا مباراة اخرى كابتن يوسف بين ناصر الشمراني، كابتن يوسف بين ناصر الشمراني وبرودوم بعد تسجيل الهدفين كابتن. تغير الاسلوب، يعني ناصر الشمراني شوف هذا الهدف الرائع، انا اعتقد انت الهدف هذا خلينا نقول فيه هذا الهدف الثالث. هذا الهدف الثالث، نايف هزازي وفهد المولد. شوف هنا ناصر الشمراني ايضا، هذا هو الهدف الثاني الشبابي. مشكلة المباراة ان الشباب كل ما يعود نجد ان الاتحاد يعطيه ضربة اخرى حتى لا يستطيع ان يعود يقضي على اماله. يعني سجل هدف راح جاب الهدف الثالث، سجل الهدف الثاني راح جاب الهدف الرابع. احنا في شوط انا اعتقد انه اكثر من رائع، اغنانا عن كل الشوط الاول كله. هنا هذا الهدف الرابع، انا اعتقد انه ساندرو هذه يعني يمكن لقطة الوداع.